بسم الله الحمد لله صلى الله على سيدنا محمد وعلى اله وسلم. aan sirka mudilood ayaan rabay haddana inaan mar kale aan ku noqdo. waa la isdhihi karaa maxaa waxaa kugu diray runtii dad aniga qiimo weyn igu fadhiya waaye, wanaagoodana aan jeclahay. marka wixii aad rabto inay wanaagsanaadaan oo dadkii aada rabtid inay wanaagsanaadaan ama qofkiiba culayska in lagu badiyo waa wax jira waay. marka hadda waxyaalaha oo haddeed aan rabo waxa weeyaan, waa mid horta waa soo dhaweynayaa sida aan sheegay, waxaana rajaynayaa wax oo loo qaateen inay kasoo baxaan. inkastoo sidii aan xoogaa ayaantii hore aan ishaaray aan ka baqaayo oon ka digayay in ay jiidato siyaasaddu inay jiidato hadda jirtaa. kolley hadde hadallada ragga qaarkood aan dhegdhegaystay dadka wax dhan ma laban wada socon karin oo duruuftaydaan keenaynin marka. laakiin ragga qaarkood aan dhegaystay, cali mahdi waa dhegaystay, khayrallaas iyo sida uu kiiskii oo ninka la yidhaahdo salaad cali jeelle u badbaadiyey aada iyo aada aan ugu bogay runtii. marka deed salaadna waxaan ku leeyahay waxa weeyaan dadkaaga lama hoojiyo ama lama khudlaani. waa arkayda waa kulley waa arkaysa sida dadku kuula tacaamulayeen ninkaana ilaahay kugu badbaadiyey. marka waxa weeye waxbaa lagaa tabanayaaye marka saas la soco inaad dadka wax u keentid oo maaragtay iyo inaad maaragtay aad la socotid labada mid waan. waxaan kaloo dhegaystay labadii madax oo horena waa dhegaystay, bahalkii muxuu ahaa xasan si runtii aan isleeyahay dowladnimo waa u hadlay runtii, oo asaga halkaasna hadda anugu kuma haysto kiiska. hadda aniga asaga ahaana wax weeyaan waa la sheega haran waa u sheega kaas waa cafis oo hadda waxa weeyaan. inkastoon anigu dareemaya in waxyaalo badan u furnaayeen, haddana markii ayuu ra'yigiisa loo raaco waxa weeyaan meel kaluu maro inuusan lahayn uu saasu anigana wax kaloo ii furnaa ma leh. ilaa haddana waa ku joogaa. marka sabartanaa loo dhexeey aniguna hadda inaan maaragtay wixii aan rabay inaan helo iyo inaan jidkeeda ku dhinto labadaasaa ii go-aan. geeridana ilaaha gacanta ku haya, xabsigana haddee ragga hadba meesha jooga iska leh, go-aanka qalbigaana iyo carabkaana insha allahu tacaala ilaahay kadib anigaa iska leh. marka intaas waa saas waaye. meesha marka anigu sida aan maaragtay aan ka fikirayo sida aan u fikirayaan kulley hadda qofku asiga cilmigiisa iyo fikirkiisa unbuu dadka uu kula hadlaa. marka ciddatan deed aniga markii laga soo kaco yacni waxaan dadka kale haysanay haystaa waxaan dadka kale lahayn ay leeyihiin. meesha aniga ka hadlaayo yacni dhul kama hadlaayo, tiro kama hadlaayo, waxaasoo dhan kama hadlaa. waxaan ka hadlahayaa diinaan ka hadlaayo. aniga danteydu diin waay. dadku intay qofba qofka kale ka diin fiican yahaana aniga aan ka jecla ee aana ka xigsanaaya. marka yacni waxa weeyaan ciddatan ilaahay subxaanahu watacaala waxyaalaha alla idin siiyey waxaa ka mid a oo aan dadka kale waxaidinku soo raaca waa iska jirjiraan. laakiin reer ahaan runtii waxa weeyaan waa qur-aankan wa meeshaan hadda shirka lagu qabtayna haddii haddeed mawluuc midku yahay hadda maba aanan aada uma fiirinin midkii aan ku aqaanay oo hodan hadduu yahay iyo haddii kaleba macnaha sheikhul macali nuur qur-aankan isaga lafdigiisa ayaa ilaahay ku manaysta uu faafiyey waana ku mahadsan yahay intaas. maanta marka waxa weeyaan qur-aankii ama cali nuur ha ahaado ama cid kale ha ahaato ama maaratay yacni taariikhdii dheereed oo qur-aankan soo qaatay ciddan dhexdeeda oo kusoo qaatay ha ahaatee
wax weeyaan in lafdigiisa la barto weli ma dhaafto ma dhaafsiisna dhaqanka kuma jiro dowladnimadana kuma jiro qur-aankaana in lafdigiisa la barto ilaahay keliya ma soo dejin lafdigiisu sax waa cibaado waay laakiin in lagu dhaqmaa loo soo dejiya dhaqan aa loogu soo dejiyey dhaqanaa loogu soo dejiyey hadday qofka tahay hadday reerka tahay oo qoyska tahay hadday maaragtay halkii maxay qabiilka tahay hadday mujtamaca tahay hadday xukuumadda iyo dowladda tahay hadday caalamka tahay waxaa loo soo dejiyey kitaabkan ilaahay subxaanahu watacaala caalamkan abuuray kitaabkanuu soo raacsiiyey sidii loogu dhaqmi lahaa asaga sheega kitaabkan marka asaga lafdigiisa ilaahay waa idinku imtixaamay oo waa idin baray laakiin dhaqankiisii ku dhaqankiisii weeye wax meesha ka maqan keligiin kuma ahidin laakiin wax weyn adinku deed xagga barashadiisa waa ugu horeysaan dadka xagga barashada waa ugu horeysaan oo sidaan horeba u sheegay mucalin nuur anaa ku iri maaragtay waagi maxkamadihii maalin aan u tagno si cajiib lena maaragtay loo sooriyey ama la yaabay ninkaa dowladnimadiisa aan la yaabay ama aan ku yiri macalin waxaan ogaa baa yihi 300 dugsi adigoo magaalada ku leh hadda meeqay kuu dhanyin aasu yihi 1000 waay marka 1000 dugsi oo markay ugu yaraato ay ka soo baxayso intaasoo wiil boqlaal wiil ay ka soo baxayso waxa weeyaan waa cajiib waay marka yacni qur-aankan ilaahay saa idiin baray oo hadda keligiis kuma ahee culummadii dhammeedun intaan anigu aqaanaaba tirada ka badan iyo intay dugsi kaloon aqaanay ayaa tirada ka badnayd iyo kuwii kaloo xataa aniga aan wax ka bartay qur-aankan marka ilaah hadda wuxuusan gelinin ilaah hadda waxuusan gelinin dhaqanka qabiilkana ma gelinin dhaqanka dowladdana ma gelinin dhaqanka qabiilkana ma gelinin adinkuba ogti dhaqanka dowladdana ma gelin haddeerna qof hadlay oo arintaa ka hadlay ma aana arkin intii hadashay yacnii salaanta iyo maaragtay bahalkii maxay ahayd saliga nebiga iyo warkaas oo hadda nimanka nimankii waxarakaadka islaamigaana ay ku mahadsan yihiin saas u faafto laakiin waxa weeye qof ka hadlay ma jirin anigu horena u baraarujiyey kiiskaas anigu horena u baraarujiyey marka mowlacan iyo yani shariif sheekh axmed yani tacdaarta oo ka tacdaartay ee bahalkii maxaa ahaa in meeshaas lagu qabto yani in wanaag ka soo bixi karo in wagaag ka soo bixi kara laakiin kuma uusan darin anti diintii iyo ku dhaqankeeda iyo warkeed kuma uusan darin oo islaaxin bayna naas oo kasoo qaata bis iyada marka nooc noocaas marka islaaxana waxa lagu islaaxiyaa waa diintan waay alla wuxuu ugu talagalay qur-aankani wax lagu islaaxiy wixii la islaaxinayaa qur-aankan in lagu islaaxiy iyo nabiga rasuuladiisa sal allahu calayhi wasalam warka nima yahow ilaa haddana meesha ka maqan waa warkaas waay waa warkaas waay warka haddeed bahalkii muxuu aha xasan isagu wuxuu yaqaano uu sheegay anigu hadda diin aqoon kuma ogeyn nin iska madaniyo ahaayo min iskuulaadkaas iyo waxaas hay-aadkaas dhexdasu isagu sheegayay yuu iska ahay anigu hadda diin oo barashadeedna kuma ogi deed nin salaada tukado inuu waa dareema dareenkaas waa qabay laakiin hadda nin hadda oo diin maaragtay yani maxaa uu dhaqmi weyse ama maxaa ama tijaahid kuma aanan ogeyn dimuqraadiya unbuu yaqaanaa iyada unbuu ka hadlaayay dimuqraadiyadana walaalayaalow haddeed waa wax horta naga ajnabiya waa waa wax gaalo waa wax mushrikiin waa islaamkana waxa weeyaan yacni qaabka iyadu u hadasho iyo qaabka islaamka u hadlaana waa kala duwan yihiin si toosa isaga soo horjeeda markii la yidhaahdo caqiide iyo xukun dadkay siinayaan kitaabkana ilaahay uu siinaya in alxukmu ilaa lilah iyaduna in alxukmu ilaa lishacbi dhaqanka kale na waxa weeyaan waa faasiqad waayo wax ay dadka ka celiso munkar iyo macruuf ma taqaano
بل منكر كاو أثر أيضا منكر كاو أثر وحهم أي كشقيسا إلى هير إيمان تجارسين يسود حتى مارت عباد ما حتى إن نجد السوق ليه وهل كان برمك حتى لك أنا سيد عن مغلي مارت يعني إن رجي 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 للسوق ليه ناجي ناجي للسوق ليه يعني هير كاسي جارتي نمن ألوخ لجو هلاقي قوم اللوط لجو هلاقي وحي قوم اللوط لجو هلاقي إني مبدأ كذي تان واي سوجد أي مبدأ أوه هذا قبل فيري أمريكان حتى كو جمهوريين تاهو وحيرها وكحشوناي لكن كو ديمقراطيين تاهو وتا لكن قبل الذي حنتا هيد مارتي اللي حبه ديسي ما قلت سوجد مركه وحويان ساسا مركه ديمقراطيه واد وحويان وفاسق قدواي فسقي يا شركي يا كفري اي كشقيسه شركي يا كفري يا فسقي اي كشقيسه وح كلك مش قيس وح معنى ليها دي كو جيران ومدى دور شده و يجي لفتو دي يا مارتي مركي يعني تقريبا نمن راندي اللي يرهدو عن مارتي يعني سومالي هاد وحكي جوغان إن كلمة وكلا غان وكل وحكي جوغان إيه ما قاني أيان كو أركي ليهين حتى ضدك مسلمين تاهي وقارب دونو ماشا دور الشدا أي كي جوغان ديمقراطيين مركي هلا أي أي واحد لهين أيضانا وحوي كافي معها يعني ديمقراطية دي دا عد ومعها سببت وحويان بحويان دور الشدا إيه وحيا رهاز كبيه كقاتاني دي دور شدنا أو إسلام كانوا يعني كما كهيلي نعمل له وجروا هم ده حضينا الدور إنه إله سبحانه وتعالى ووسي شو مير ده حد سما ده الله جماعة عينه يعني قدر كوا كوجرته لكن وحويان دور شدي ده يضطك نجا عليه شو موجود مركا يعني تاس درت مركا إنا المبدأ جديد لما يقولوا وساس وعي ويقولوا ويوجهين إن يسمارت السيدة صحة هي أيه أي قوة تان إن يسنو جلي ويوجه وأنا شايفه وأنا شايفه أنا وأنا قان ساس درت مركب وحويا تجاه هذا واقي أودي سو أنت أسيس كاهي أودي سو أنت أسيس كاهي مركب لكن أنت أسي معقولة إنه وهذا وأكى سو جيدي ذي مركب وحويا ولا ريالو وحا كان دات كان وحاجي لحديث النبي صلى الله عليه وسلم وعمر وكوري وحنا كيمد عمر با وحاجرتي نيل الاورنجي النافع بن عبد الرحيم بن عبد الحارث ايا وحاجرتي وحو واها مكه نيل او مارت والئه اما انك مارت غورتورها ان لهن اما غورنر اما مارت رئيس رئيس كمارت مدحدا غوبل وها مركزو ان مركز ادق مال عثمان الى هذه اسكوي مادن ويمت مركزو ورياد قصوتت اهل الوادي اهل الوادي وحال الى ذلك مكالي الى هذا معناها يد بور دخده كنت على مركز وادي الى هذا وها وي مركز دار ديمادان وها وي حرم كو ابو حسمايه سبت وها وادي كنت على مقالد الوادي كنت على يا حرم كل وادي ياسي كويا والأهل الوادي يغلصوا تكتوير مركز سوير ابن أبزة رحمن ابن أبزة مركز سوير من هو ابن أبزة ابن أبزة كيوان مركز سوير وان نرق قان يقض موالده يدك كميدا موالده وادتك مارتي دتك كو مارتي إيه. أما الدون الحرية ها هادو أما حليف ها هادو مارتي دتك دد إيه مارتي كا كميد نقضي هالنقضي مركز يورور عندك كده من مولد قصوتك مركز يوري إيه يا أمير المؤمنين وحول كتابك إلى هنا واي قانا ورفرادك واي قانا قاضي واي هاي تفتح داس وشو ده مركز عمر نقضوا مركز يوري وريب يوري وحن كم مقلوب النبي صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين إلهي قولنا كتاب كان وكر وقوق هذا قولنا هوس وقولي جابوا. مركو ذات سندي اللي يراه ذو كتابك ومارت مسلين وأوري ابن ماجه وأوري ابن والد محي الدارمي يا أحمدي وأوري لكن نك اللي يراه ذم نك اللي يراه ذات أو ابن ماجه التعليق كوسمي هي واللي يراه ذو السندي يا محيري
بمعنى يعني كعمل فلكي سواي وابرتين وانا كعمل فلكي كعمل فلكي سوا قلده يعني توضع ويضع به اخرين ويحير وقلدي ما ارتي بهلكي محوها عمل كي سي كتكتي يو بهلكي محيه يبرشدي سي ومركب واساس مركب هذيك برشدي هذا واهيسان لكن عمل فلكي او مركب وحن كم بقايا في هذا وحن كم بقايا هذيك هذا مركب يا انقلال ونقضي رالي هذه وحويا فرصه بضنا هذه صومره هذا مدلوتي هو هذا عدى هذا صومري ولي بقى سيو حجة لقوقي وذا الشيء الأورنجر الأخير أو قطب وهاي الملينة يا الأورنجر الشيء محمد نور الدين أي شو وذا ما نعرف شو رأي شيء شو وذا صوت ويمنا كسير وحربات دولة ده إن دين تلو له برلمان قبل جاي برلمان كي على جاي برلمان كي ما نعرف شو رأي شيء وحبيب يقول ديالو بحية أنك جرو ورسلان سيو حلو ولا قايم بام بكوني فرصة ده وايد جفت مرك واجي علي مهدينا وبالله عليا أنا وهذا احترامنا وحوي وبالله عليا شيء محمد معلل يرشي إبراهيم سولي يرجي يطن أنتي مارتي سكوت لي وي إن دين تلوط نقع عدان هويها وليبة وش محمد وحو قبي جري هويه إلى الدين تكوت أمان دارات والحق يقال مسوي جدا سكست أنت لي أنتو يالي سكست أنتو يالي أيوه مارتي بهالكي أو كصمر تاريخ واي قفنا عيبي يقف عيب منه وقبل جيل تاريخ واي وايد صومرتي وايد صومرتي واف شلنت تيهورنا واف شلنت شريفة يمد شريف وحيا لها أو مارتي هدي وحليها واجي أو في عنانا واحد نيجرتين مارتي شريف لصوقر واجو صعوب زيبتنا واجو صعوب زيبتنا عويا البارد بضحة قوة تام مركب ماشي هاس وحائدي وحائدين كقصة عتختر وين هذي كقصة هير مدلو ذو وحان أقاد حسن هذي صومر حسن مركب وحويا أصيغنا فرصة ذو هايست وحويا مارت بهالك الدولة داك وليبا نمال يجراهدو نمال وذا داها وحاق مارت قرب كجوغين نمال يجراهدو مارت الدم الجديد وصلاح انك صوب مارت يعني حقا ايقنا دليلنو او وحويا وحبضان انا راهن علمانيين تي ما وحبضان لما طامه انا راهن سو وجد وانا نوقف درسين ورقون اسلام دوني لكن فرصه داس كما اسم فائدي كما فائدي سا وفرصه ادو في عون اي احي هاي ملكا ما يقف فرصه دواي هذا العدد صومة علم هذه صومة شريف هذا صومة منك اللي يرى هذا بهالكي محيي هاي الحسن هذا صومة ما يغفر صلى الله شيء انت سؤالنا اديك الدين تينا الهي وقرانك واحد انت رب الهي دبري كما اننا فائديسا ان الدقن قليدان لكم سوكم كما دام عسينين ان كرو قادان ما ارتبات دين اخر سكي ورقا الدرقا هرو وهير قليي لكن ما انت وحال الربي ما دام اتقانين ان لغو لقمك الدين تي اما لغو لقمو اما ما ارتب رقل او حلو لقم اي جوغين aad maartay fursadaas aad iska qumiseen waa idin kaga baqaa wallahi ina ku maartay baalki maxay ahay wayadacu bihi aakhariin inay idu ku dhacdo wayadacu bihi aakhariin inay idu ku dhacdo hadiidkaas waa idin kaga baqay hadiidka waa idin kaga baqay kaliina ma hane wax weyn mumkin ah wiyaha oo dhan waa idin kaga baqay sumo jeedi marka aniga waa ku farxsanahay inaan maanta u xiran haasas oo ogtihiin inaan saas u xiran وأكتي هنا أساس وحيران هاي والدين تأين لو قلت ما أن وحيران هاي وأكتي سمو جيد وحويا دد وحرق يجينا أديك على دين تيرين هاي سوت وحويا حسن الجو سمو جيد حسن الجو حسن وحبض أنا أفرنا ورنيك ما أنت مركي أن على هذا إيميت ونرجي ما أنت كسود ورنيك أن لحاجون ووفدي ودرنا وأفرني مركي رج وضيالك وكيننا وإني كان مارتي بهالكي محيه أنا وده هذل وأوفرني مرضا بوا حتى وآخر كثير يرادين مارتي أنا أوفرنا وتاريخ واي ما أنا مارتي أنا أو أنا لا هذل يرادين أنا يردين تينا وصدح قضبان وشيء وده بوا تاريخ واي صدح قضبان وشيء واحد صدح ذا قضبان كوده هاللي دين تدخل وقول قو إذا ماذا أن مارتي أجنبي كان وده كلا سيدي لوجا ساري لها يوحدة الصومالي سيدي لوجا هاللي لا بده حدنا أنا قت تيها جوجرتي
سموجيدي أسيره نقدر نقول ما جرت واحد وشيء قال سموجيدي هذا كوانو بكمره وانا سيدي وكله لكن قول الله انا وحي ويان وحي ما يلي كرنا يقول له هذيك ما يلي كرنا يقول له لكن كواس اسكويني سي حسن يقول لي سو اسكويني سي وبالله علي واسكويني سي سموجيدي مركني ما يهو كيس كان وكيس خطر هو ميل خطر هاد في جرتان ما وحان مركا وحان مركا ان تلايد كسينايا كان وحان تلايد كسينايا واحد وجيده هو السياسه دي ادين حوغيسه حد تاغنيت لكن واحد يا شان ايدن هذا ادين كا ادين كعلين مايه لكن صدح قدير لبحيه متدقر كها مارتي هاجاجي ودينتي كسالي مد قبل كمارت يعني هاج مارت سدي له هاج جل هادتك لو لو وداقي لها لو لو نسي لها مارت وقع وصمعي وأسجنا مارت بهل كم حيه لوجود لسه مارت ده هديك لو عند اللي اللي فرصة تطلع مثال وارو مثال والله هذا بوادين شيء أنا وإلهي كوكيل ما هي لكن وحنا قانا وحبان كأقانا الدين تسامح كأقان سومري يسون كيسامح كأقان مركو حويان قولنا قبل كي أبحية سي مارتي بهل كي محاها قاب كي لو وداقي لها قاب كي لو بسي لها قاب كي لو وناجي لها قاجين لها قولنا أبحي قولنا يعني سياسة عام كه الدولة دي مارتي وحن مارتي دور شدة يوحن أد مارتي إذن جيدا نيسا قولنا أبحي الدولة دي سيدة الله معامل الله هيدي سمو جيد مركو حوين هدي وحا مارتي يعني بهل كي محايهد وحن مقلا يسد حبرية الله وطلق لي لكن وحوين وركاس ور أو مارت وحكس وبيح كلام معك. سو موجود. كلية واحد مودا وركا مارت الدور شذو أنا وقت جيد كل عرض أنت سلفت جيس كوبان لفت جيس رجع ورن كوبان ناي. سو موجود. أنت أسد مودا أنا إذن إني إذن حوجيس. وركاسنا ور مال مرة ما أهان ور مال مرة ما أهان واحد إن أنفعنا ماها. سو موجود. يعني ظروف تهدد جرت وكجرت ما ديك علنا ما ديك علنا والقيا بينا دكواف صناعي. لكن وح أصل كاهي أصوشة هي أصوشة إدين نقول كراهي أو نحل كإدين نقول كراهي ووح كان واه ولا على يالو حديث كان أبي واه دي كت تاجي ذاتك كل مد ما هدين قرآن كإلهي وايد سي قرآن كإلهي وايد سي قرآن كان عمل فلكي سي كشقي هذا برشدي سرق هو الشيخ نوم علي النور يا كشقيين لكن دقن كيسي هذا كشقي هذا ربتان إنا تقريبا يلا تامو وإلهي كورو دين كوكو قاض برشدي سي بعلي النور يرقي كوري مرقي قدم بيا قرطي لكن أدينكو مارت وليبا من كان عبد القادر واكو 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 أتكينا يا إنو مارت أرين تاس وحكتة وليو وحكتة وليو سوات وحوين أبيس مركو انت صدد أو قران كيب براي انتي إنات كرنا قديد إنات كينتيد آلقا ربادي إنات كرنا قديد سيد اللوغو لقي لها إنها كشقي سيدة عديقنا اللي قارب سيقول عبد الغادر الشيخ شيخ المعالي النور سيقول جيدي مركو حويا نميهو ماشة ومال نكاة خطرة فرص بدنا إذن هيدي سوتنا تيشان هاتا هادات كوفة شلانتا وفشل ميسان والله إنها نساحة بصور نقول سيقول جيدي وريه وصيدة سوء عام وروحان وماش وردتك اللي مد ماهين وردتك اللي مسي مدين وردتك اللي مسي مدين وردتك قرانك ولا مسي ميدي وردتك قرانك وحوين الهي وايد مبارك وهك قران بلنتي والمارت والسكاب مارت بهالك موريان هو قرانك حفظ سنه دين كالا دين كالا شو موجودي تدك قال وداد واليه قرانك حفظ سنه لكن موريان قران حفظ سنه مره شو موجودي مركي وحجه القران حجه لك او عليك هو حجه لك او عليك هو ما انت مركي وقدام بيستي ما أنت أقدم بستي أي جوكتا مدلوه ده ما له أما أبقى له أنا مدلوه كما مرد وأما برتاي ما أرت سياسة دام كبرت لكن أبقى له أقعن أنا سمو جيد وحق قرآن كأل سيين وأبقى له سمو جيد وحان مركا نميه حجة لك وعليك مركا حجة دان اسكفه إذا مار وادي صومرتي وادي صومرتي وادي صومرتي وحوي انت وكل عليه وكل عليه وخذ هذا اسكعلي هذا ركتي هو هذا اسكعلي هذا ركتي هذا اسكعلي هذه ركتي والله لكن هذيك وحوي وحوي الوالد الحوراي شو موجي ما حن شيغا يا معتي حق الهي بشيغا ما غفر صومرتي وحكن اسكعلي نميو
ضد كلفتي سمالتي يعني وحويا ترى وحبو ما تركته وحويا هدا فيري ومثال يلا نسينا نمنكي تركيا أو حمارتي عثمانيين تي الأورنجري وحي هاي قوس يرو قورا هاي وقحوتي كتابك إلهي كرو قادن سمو جديد كتابك كرو قادن إلهي كرو قادن شم بقول أوسن يلح بقول وحي هذا يقول ميل ميل هسوا لح بقول أوسن كل هو ذي مارت عالم سلام بحكم عليه سمو جديد صوتنا وحي هذا إلهي كتابك يسي كرو قادن إلهي كتابك يسي كرو قادن قدتك مرك إلهي كتابك يسي كرو قادن إلهي كرو قادن هي يرين جوجا أبقالو جوجا كتاب كان كرو قادة برشدي سكرة قادين لكن دقن كيسي يكون دقن كيس كرو قادة ما أنت فرصة إذاك عاد هاي ستانة فرصة دان كفايديس فرصة دي دي صوم مري ما أنك كفايديس شو بوجي مركا وحن ربي فرين تاسينا إدين ديران ربي فرين تاسينا إدين ديران ربي شد كان وحوي أنا تدح المال وحوي واحد رمتا مرات مارت حوغا يورو أو بيان هم مارت دور شدة يحاسكوا صافس إن كسر صارتان إن ك يا عادي كم وقتها قاب كي مركي أن أنا يجي ربي ما أقانين كسر بحيس إن كل سيدا أنا ربي وسيدا أنا ربي أول ووحن وحن ربي ووحن محيران هاي وان وأنا أدين كي مارت بالك محيه سبتي لكي هذا أنا بريطان ك كلو علمي جيس أهلنا برينا وحوين داد من الدلوتين مشت كده مش وكده بيش محمد علي وأختي سموجي سجى حتى مارتي حجيد كوه واتو وقرن ويدي أنا جو قدم بيا هذا مارتي كوه أنا كوه جاي حجيد كتاب كان سدوران كتاب كان سدوران كتاب كان سدوران السلام عليكم ورحمة الله وبركاته.